غلام عیسیٰ عرض پیا کرینداں، سب توں پہلے ایں پروگرام دے وچ آ کے ازحد خوشی تھئی ہے، اور سب توں زیادہ خوشی اے تھئی ہے کہ سعودی عرب توں وی ایں پروگرام دے وچ شامل تھیوݨ والے لوگ ہن، جیڑھے لوگ اپݨی رائے ݙیندن۔ ݙینہہ رات اے پروگرام اللہ دی رحمت نال ترقی کریسی، اور ساݙی وی دعا ہے کہ اللہ پاک ایں پروگرام کوں دن دگنی تے رات چوگنی ترقی ݙیوے۔ اور میں جناب رضوان قلندری صاحب تے جے بھائی اپݨے بھائی رمضان صاحب دا شکر گزار ہاں اور انہاں دے واسطے دعا گو ہاں۔